کتاب ءِ نام مروارد۔ نبشتہ کار جان ارسٹ اسٹین بک۔ رجانکار ڈاکٹر علی دوست۔ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ 2020 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ سری دانک۔ جان ارنسٹ اسٹین بک 27 فروری 2002 ءَ ودی بوتا ءُ 20 دسمبر 1968 ءَ بیران بوتا۔ یک نامداریں امریکی نبشتہ کارے ات۔ آئی ءَ 27 کتاب نبشتہ کرتگ۔ چریشاں 16 گدار، شش نان فکشن ءُ پنچ آزمانکانی کتاب ہوار اَنت۔ 1962 ءَ آئرا لبزانک ءِ نوبل داد دئیگ بوتگ۔ دی پرل بزاں مروارد 1947 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ آئی ءِ لہتے کتابانی سرا تامر ہم جوڑ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ آئی ءِ بازیں کتاب وانگجاہاں وانینگ بوگ ءَ اَنت۔ مروارد یک کسانیں کہولے ءِ کسہ اِنت کہ آہاناں یک مرواردے دست کپی ءُ اے مروارد ءِ دست کپگ ءَ پد آ چونیں چکاس ءُ جنجالانی دیمپان باں، اے گدارک ہمے اڑ ءُ جنجالانی کسہ ءَ دیما کاری۔ چوناہیا رجانکاری گرانیں کارے، گوں گدارک، گدار نویس ءَ وتی زبان ءَ انصاف ہم بوت نہ کن، بلے پدا ہم اے یک کسانیں جہدے۔ ڈاکٹر علی دوست بلوچ۔ اولی در۔ دنینگا شپ ءِ سیاہی برجاہ ات کہ کینو شہ واب ءَ بست کو۔ استال ترپگا اتاں ءُ شہ شگرب ءِ نیمگا بام ءِ زردیں روژنائی پکل ءَ درائی کنگ ءِ وداریگا۔ لہتیں ساہت ات کہ کروس اوں بانگ دئیگا اتاں۔ سہب ءَ زوت پاد آؤکیں حکاں وتی وراکی شیانی درگیجگ ءِ جہد بنا کرتگا ءُ ہر چاریں نیمگا داں اے حدا کہ جر ءُ بوچ ءُ داراناں ہوں بوچنگا اتاں کہ چو مہ بیت ورگی چیزے پشت بکپی۔ کڈکا ڈن جر ءُ بوٹگانی تہا شہ جنجشکانی نندگ ءُ بال کنگا یک سر ءُ پرے بنا بوتگا۔ کینو ءَ وتی چم پچ کرتاں ءُ آئی ءَ شہ وتی کڈک ءِ دروازگ ءَ روژنائی ءِ یک کسانیں برمشے مارے ءُ پدا ہما درنجوکیں گوانزگ چارت کہ اودا کویو ٹوٹو واب ءَ۔ رندا آئی ءَ وتی دیم چرینت ءُ وتی لوگ بانک جیونا راہا چارے کہ آ آئی گورا تگردی ءِ سرا وپتگ ءَ۔ آئی ءِ مانپوشتگیں سبزیں شال ءَ دیم، سینگ ءُ آئی ءِ سرین پشتی نیمگ ءَ چیر داتگ ءَ۔ جیونا ءِ چم پچ اتاں۔ وتی پاد آہگ ءَ رند آئی ءَ ہچبر جیونا ءَ را وابی ءَ چمانی بند بوگ ءَ نہ دیستگ ءَ۔ آئی ءِ سیاہیں چم چوں استالانی وڑا روک اتاں۔ آ کینو ءَ را چارگا ءَ، انچوش کہ مدام آیگ ءَ رند آرا چارتگے۔ کینو ءَ شہ تیاب ءَ آؤکیں چولانی نرمیں توار اشکت کہ آئی ءَ را باز وش لگتاں۔ کینو ءَ وتی چمان ءَ پدا بند کرت، دانکہ شہ ہمے چولانی زیملاں وتارا وشنود بکن۔ نہ ایوکا آ وت ات کہ اے پیم کرتگ اتے، بلکنا ہلک ءِ دومی مردماں ہم ہمے وڑ کرتگ ءَ۔ آئی ءِ مردم، آئی ءِ پت ءُ پیرک مزنیں گشندہ بوتگاں۔ آہاں ہرچی کہ دیستا یا فکر کرت، آ شعر ءُ باگلانی دروشما دیما اتاں۔ اے یک کوہنیں کسہے ات۔ سوت الہان بوتاں۔ کینو شہ اے راستی ءَ سرپد ءَ کہ نوکیں سوتے ءِ گیشی نہ بوتہ۔ اشی ءِ مانا ایش نہ ات کہ اے میتگ ءَ کسے ءَ وتی جند ءِ سوت ءُ باگل نیست ات۔ اے دمان ءَ کینو ءِ مجگ ءَ یک سوتے ات، صاف ءُ نازرکیں سوت۔ اگاں آ اشی ءِ لائق ببوتیں، گڑا اے سوت ءَ را وتی کہول ءِ سوت گوشتگ ءَ۔ آئی ءَ چہ ہشک ءُ تریں گوات ءِ رکگ ءَ وتی پونز ءِ سرا کمبل ایر کو۔ آئی ءَ کہ چم پلپٹینتاں، آوازے اشکو۔ اے آئی ءِ لوگ بانک جیونا ات کہ پکل ءَ گوں بے تواری ءَ پاد آہگ ءَ ات۔ آئی ءِ پاد کہ زبر ءُ ڈڈ اتاں، پاش پادی ءَ چول جنان ءَ گوانزگ ءِ نیمگ ءَ شت کہ آئی ءِ تہا کویو ٹوٹو واب ءَ۔ آئی ءَ را چارت، لہتیں مہر ءُ سرریچیں گپ گوشت۔ کویو ٹوٹو ءَ یک ساعتے برزا چارت ءُ پدا وتی چم بند کرتنت ءُ وپت۔ جیونا چل ءِ کرا شو، یک اشکرے درگیتک، آرا اف کنانا روک کو، آئی ءِ سرا دار ءِ کسان کسانیں ٹکر، کاہ ءُ بوچ دور دات ءُ آس روک کرت۔ نوں کینو اوں پاد اتک ءُ نشت، وتی سر، پونز ءُ کوپگانی سرا کمبل پر دات، سلیپر پادا کرت ءُ ڈنا در اتک، دانکہ سہب ءَ ندارگے کرت بکن۔ آ شہ کڈکا در اتک ءُ یک جاگہے ءَ نشت ءُ کمبل وتی کونڈانی سرا ایری کرت۔ آئی ءِ چم زر ءِ سرا بستگیں کوکرانی سرا کپتاں۔ یک بزے اتک ءُ آرا بوچتے، پدا گوں وتی سرد ءُ زردیں چماں آرا چارگا لگے۔ آئی ءِ پشتا جیونا ءِ روک کرتگیں آس ءِ برمش شہ کڈک ءِ دیوالاں چو زہم ءِ ڈولا برانا گندگا اتکاں۔ گوں ایشی ءَ ہوار شہ دروازگاں اوں روژنائی یے تالان بو۔ یک پروانہ یے شتابیا کڈکا ہمودا پترت کہ آس روکا۔ کینو ءَ شہ وتی پشتا کہول ءِ سوت گوشاں کپت کہ آئی ءِ وشالہانی شہ سنگانی توار ءِ سببا ءَ کہ اودا جیونا پہ سبارگا گلہ ءِ کیکے جوڑ کنگا ات۔ نوں سہبارا کئے داشت کرت کاں؟ صاف و سلہیں درپشناکیں سہبے روژنائی پدا گوشے یک دما یک تراکے بو و پدا چہ شگربا روچا درائے کو۔ کینہا شہ روچ ءِ برانزاں وتی چمانی رکینگا جہلا چارگ بنا کرت۔ آ مکئی ءِ کیکے جوڑ کنگ ءِ توارے اشکنگا ات و مدامی ئیں تیز و وشیں بو تالان بوتگا۔ ڈگار ءِ سرا مورینک تالان اتاں، آہانی تہا مزن مزنیں سیاہیں ترپوکیں و کسانیں مورینک دراہ ہوار اتاں۔ کینو خدائی بے پرواہی ءَ چارگا ءَ، یک مورینکے شہ کڈی ءَ درآہگ ءِ مزنیں جہدے کنگا ءَ، یک نزور و ترسوکیں کچکے کرا اتک و پدا وتی لٹک پادانی سرا ایر کنان ءَ رندا وتی گل گوں جوانی ءَ لٹک ءِ سرا ایر کو۔ اے سیاہیں کچکیا کہ آئی ءِ چمانی کرا کہ اودا مچاچ ببوتیناں، اودا زردیں و سہرچکیں یک ٹپے ات۔ اے دومی سہبانی پیما یک سہبے ات، بلکیں یک پیلوئیں سہب۔ کینو ءَ چیلک ءِ رگڑ ءِ توار اشکو، جیوناہا شہ گوانزگا کویو ٹوٹو در کو۔ آئی ساپ کنگا رند آرا شالے پر دات و شالا را گوں گردنا انچش بست کہ آ داں سینگا ات۔ کینو اے نیمگا چارگا ابید اوں دراہیں ندارگا گندگا ات۔ جیونا یک نرم و لہمیں سوتے جنگا ءَ، آئی ءِ بند و سئے اتنت، بلے آرا بے حسابیں اوشتا جنگ بوگا ءَ۔ اے شہ کہولی سوتاں یکے ءَ۔ اے دراہ بہر اتاں، برے درد ءَ سرریچیں سرانی تہا کہ گوشئے گٹا را تنچاں برو، چو کہ بگوشیت اے رکیں، اے جوش و جبزگ و اے دراہیں چیز۔ کسانیں درچک، جر و بوٹگانی حد و ابیل ءَ رند دومی نیمگ ءَ کڈ اتاں۔ شہ اودا اوں دوت و نہاری ءِ جوڑ کنگ ءِ توار آیگا اتنت، بلے آ دومی سوت اتنت۔ آہانی ہوک دومی ہوک اتنت۔ آہانی لوگ بانک جیونا نہ اتنت۔ کینو ءَ زرنگ و ورناہا، آئی ءِ سیاہیں مود پیشانی ءِ سرا یل اتنت۔ آئی ءِ چمانی تہا طاقت و ڈولداری گندگا آت۔ آئی ءِ بروت تنک و شنگ و شانگ اتاں۔ آ وہدا آئی ءَ وتی کمبل شہ پونزا دور کرتگ ات۔ زہرا سرریچیں تہاری ہلاس بوتگا و روچ ءِ زردیں روژنائی گساں تالان بوتگا۔ شہ جر و بوٹگانی حد و ابیلا ڈن ءَ دو کروس اتکنت۔ وتی سرش جہل کرتاں و گردن ءِ پٹاں بال دیان و بانزلا پچ کنانا یک دومی ءِ سرا ارشش کرت۔ اے یک بے وڑیں جنگے بنا بو۔ اے جنگ کنوکیں مرگ نہ اتاں۔ کینو کمے دیراں آہاں چارت، پدا آئی ءَ برزا چارت۔ کمریانی یک ٹولی یے شہ ڈگار و کوہی ءِ نیمگا بال کنانا روگا ات۔ نوں دنیا پاد اتکگا۔ کینو پاد اتک وتی کڈکا شو۔ وہدے کہ آ شہ دروازگا تہا ات، جیونا کہ چل ءِ دیما نشتگ ات، پاد ات و کویو ٹیٹو گوانزگا کو، پدا وتی موداں گوں شکا رست و گیواری کرت۔ مودانا پشتا گوں سبزیں ربنیا بستے۔ کینو کہ چل ءِ دیما نشتگا، کارن کیک ءِ رولارا چٹنی ءِ تہا جت و ورگا لگے۔ پدا شربتی وارت۔ بس ہمیش ات آئی ءِ ناہاری۔ مزنیں ورگا ابید آئی ءَ ہمے ناہاری بس زانتگا۔ وہدے کینو نہاری ہلاس کت، گڑا جیونا ہوں اتک و نشت وتی نہاری کرت۔ آ دوئیناں بس یک رندے گوں یک دومی ءَ گپ جا، بلے ٹوک ءِ چے ضرورت ات؟ اے یک عادتے۔ کینو کمے دلجم بو، ہمے آہانی گپ و تران ات۔ روچ شہ وتی برمشاں کڈکانی تہا گرمی تالان کنانا، شہ ہمے برمشاں یک برمشے داں ہما گوانزگا رست کہ اودا کویو ٹویٹو وپتگا، داں گوانزگ ءِ ہما چیلکا کہ شہ آئیا گوانزگ درنجوکا۔ اے ہما کسانیں ساہت ات وہدے آئی ءِ چم پہ گوانزگا کپتاں۔ کینو و جوینا دوئیں چو گوشے سنگ و سیاہ بوتاں۔ چت ءَ بندوکیں گوانزگ ءِ چیلک ءِ سرا یک زومیا کہ میدان میدانا گوانزگ ءِ نیمگا آہگا ات۔ آئی ءِ ڈنگ جنوکیں لٹک پشتا چنگا، بلے کجام ہوں ساہت ءَ پہ ارشا ساڑیا۔ چو گوشے کینو ءِ ساہ بند بو، پہ ساہ ءِ کشگا آئی ءَ وتی دپ پچ کو، پدا آئی ءِ ہاٹیا جواب دات۔ آئی ءِ ذہن ءَ یک نوکیں سوتیا جہ جت۔ شیطانی سوت، دژمنانی موسیک، کہول ءِ کجام اوں دژمن، ہونوار، ناہار، چیر اندریں ہترناکیں سوت و باپشتا دمتوسیں کہولی سوت گریوگا لگت۔ زوم شہ چیلکا گوں میدان میدان جہلا گوانزگئے نیمگا آیگا ات۔ جیونا گوں کسانیں توارا جادوئی چیزے وانگا لگے، دانکہ آ شہ شیطانی ارشا برکی۔ اشیا ہوار شہ آئیئے جفتیں دنتانانی شما ہیل میری اوں در اتک، بلے کینو شیوار ات۔ آ کوٹیئے تہا بید شہ تواریا گوں ہاموشیا اے ندارگا چارگا ات۔ آئیئے دست آئیئے دیما اتاں و دست دل جہلا اتاں، وہدے کہ اے چم زومئے سرا اتاں۔ شہ گوانزگا کویو ٹیٹو وتی دستا آئیئے نیمگا شہارگا ات۔ کینو آئیئے کرے رسگا گوں اے ہترا زانتگ ات۔ آ اوشتات، آئیئے لٹک برزا شو و ہترناکیں ڈنگا گروشک دات۔ کینوا وتی دم داشت و بتے وڑا اوشتات۔ آ جیونائے جادوئی لبزاں اشکنگا ات، گوں جادوئی لبزاں ہوار آ دژمنے شیطانی سوتاں ہم گوشدارگا ات۔ وہدے کہ زوم دیما جنزگا ات، آ سرت نہ کو۔ ہمے مارگ بوگا ات کہ شہ ہمیشی موت آیگا انت۔ کینوا وتی دست گوں میدانا و دلجمیا دیما برت، ڈنگ جنوکیں لٹک برز بو۔ ہمے ساہتا کویو ٹیٹو کندانا چیلکارا سرینت و زوم کپت۔ کینوا وتی دست دیما برت دانکہ زوما گپت بکن، بلے شہ آئیئے دست آیگا ساری آ کپت و پدا کپت و زہگئے کوپگئے سرا کہ وتی کاری کرت۔ پدا ہژم گپتگیں کینو آرا گپت، آرا گوں وتی دستاں لتارت، آئیا رندارا ڈگارا دور دات و شریئے سرا جت۔ کویو ٹیٹو گوانزگئے تہا شہ دردا چیہال جنگا ات، بلے کینو وتی دژمنارا داں ہما وہدا جت کہ آ ہلاس نبوتگا۔ شہ زہرا آئیئے دنتان و چم ترسینگا اتنت، دژمنئے سوت گوشاں کر کنگا ات۔ بلوچی plate form YouTube channel.